ادا ڳجهارت سر سورٺ راء ڏياچ، سورٺ جو ڳالهائڻ منگتي سان. پنهنجو اٿئي نرنا جو ته وڃي نالو ڏيس، پنهنجو لاچار نرنا انيراء نالو جيئرو. پنهنجو اٿئي نرنا جو ته وڃي نالو ڏيس، پنهنجو لاچار نرنا انيراء نالو جيئرو. چي لاچار اٿئي انيراء جو ته وڃي جيئرو ڏيس، باقي ماري نه کڻي وڃ. خالي ماري سري توکي نه ڏيندس، جي ايڏو توکي لاچار آ نه انيراء جو ته پوء جيئرو سر کڻي وڃ. فقير سان ڳالهائڻ منگتي سان سورٺ جو. ۽ وري ٻي ڳجهارت سر سورٺ راء ڏياج. نالو تو نالو مون، نيئي نالو پاڻ سان پکي نه. نالو تو نالو مون، نيئي نالو پاڻ سان پکي نه. نالو گهريو نالو ڏنو، نالو گهوريو نالو ڏنو، نالو جيئرو پکي آهي پرمار. سر ساڳيو سورٺ، سورٺ جو ڳالهائڻ فقير منگتي سان. نالو تو نالو مون، ني نالو پاڻ سان پکي نه. چي گهريو تو ڏنو مون، ني جيئرو پاڻ سان پر مار نه. گهريو تو ڏنو مون، ني جيئرو پاڻ سان پر مار نه. چي پاڻ سان گڏ جيئرو کڻي وڃ. گهريو تو ڏنو مون توکي هاڻي جيئرو کڻي وڃ، باقي ماري سر کڻي ويندين تنهنجي ڪم جو ته نه ٿيندو نه. ۽ وري ٻي ڳجهارت ٽين، ٽين ڳجهارت سر سورٺ مان. ۽ جيڪي به دوست اسان جي يوٽيوب چينل تي نوان آيا آهن انهن کي welcome, ڀليڪار ٿا چئون. ۽ اسان جي يوٽيوب چينل ۽ وڊيو جيڪي به نوان دوست ڏسن ٿا انهن کي عرض آهي مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب لازمي ڪيو، لائڪ ڪمينٽ به ڪندا ڪيو. ۽ ڳجهارت پسند اچي ته لازمي لائڪ ڪمينٽ ڪندا ڪيو. ڳجهارت ٽين، ڪپڙي جي تنوار نه ڪر، تون ڪر ٻولي کئون بس، جي نر نالا تو گهرين ته آهن منهنجي وس. ڪپڙي جي تنوار نه ڪر، تون ڪر ٻولي کئون بس، جي نر نالو تون گهرين ته آهن منهنجي وس. ڪپڙي جي آهي تند ۽ ٻولي جا آهن آلاپ، ٻولي جي آهي آلاپ. نر نالا آهن ماڻڪ ۽ موتي. نر نالا ٻه نالا آهن ماڻڪ ۽ موتي. ڪپڙي جي تند، ٻولي جو آهي آلاپ. ڪپڙي جي تنوار نه ڪر، تون ڪر ٻولي کئون بس، جي نر نالو تو گهرين ته آهن منهنجي وس. چي تند تنوار نه ڪر تون، ڪر آلاپن کان بس، جي ماڻڪ تون موتي گهرين ته آهن منهنجي وس. تند تنوار نه ڪر، تون ڪر آلاپن کان بس، جي ماڻڪ تون موتي گهرين ته آهن منهنجي وس. سر سورٺ سائين اها به ڳجهارت. هاڻي انهي ڳجهارت جو ڪيس ائين آهي ته انهي ۾ سورٺ جو ڳالهائڻ آهي منگتي فقير سان. منگتو فقير بين وڄائي پيو انهي تي مست ڪيائين ٻيجل کي.